نے پہلا سوال کیتا فرما بابا چوکھی عمر ہی بابا جی رو کیا دن امیر المومنین میری عمر جڑی ہے 10 سال ہے یہ کچھ سمجھے ہوا کو سبحان اللہ میری عمر 10 سال ہے داڑھی چٹی وال چٹے لیکن کمر جھکی ہوئی عمر بیٹھا دے 10 سال ہے آپ نے فرمایا اچھا عمر 10 سال ہے لیکن آپ نے دوجا سوال کیتے فرما بابا پوتر چوکھے نہیں اللہ زندگی دیں دے ول شادی شدہ تھینن ول اولاد دیں دے این محفل دی برکت نہ اللہ جو بے اولاد نہ اولاد عطا فرما دے اولاد ہوندی اولاد چوکھی او بابا دے فاروق اعظم دے دربار او سیاں وقت دے امیرہ وقت دے بادشاہ وا میرا ایک پوترے میرا گالی یاد کرنے میں وال سوال کرنے فرمایا میرا ایک پوترے آپ نے فرمایا اچھا تیرا ایک پوترے ایڈ ساواں بکریاں ہی کوئی نہیں مال شال ہی کوئی ہے او بندہ دے سیاں میرے 10 بکریاں